صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أخواني أشكركم على شعوركم نحو الجيش الوطني، وكل ما أطلبه منكم بكل لطف، وأنا صادق في ذلك، أن تتركوا الجيش الوطني حتى يواصل حماية العباد والبلاد وحماية الثورة حتى لا تركب عليها أطراف خارجية. مرة أخرى أقول لكم، وأنا لست متعود على هذه الخطابات، أقول لكم أنا صادق، والجيش الوطني صادق، وقوات الأمن الداخلي صادقة بحول الله جميعا. فيها شرفاء. لا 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 يا الزعام، نحن مع الشرفاء. الجيش الوطني حمى ويحمي العباد والبلاد، وهو على العهد، واتركوه على العهد، ساهر على تطلعاتكم، حارس لطلباتكم. طلبات من اسقاط الحكومه، حكومه مدنيه. خليه يكمل، خليه يكمل، تعال نسمع بعض. الشعب يريد اسقاط الحكومه، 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 الشعب يريد. رموز التجمع لا في الحكومة، رموز التجمع لا. يا ولاد يديكم، يا ولاد يديكم، يا ولاد يديكم، يا ولاد يديكم، ما تضيعوش، ما تضيعوهاش الثورة المجيدة، ما تضيعوهاش، ما تضيعوهاش يديكم، ما تضيعوهاش. وأنا كما قلت لكم أنا صادق، وكل القوات المسلحة صادقة أن تصل بالسفينة إلى شاطئ السلام. إن شاء الله، آمين. يا أولادي يديكم، يا أولادي، أولي قدامكم، أولي قدامكم، يديكم يا أولادي، وش لكم حاجة؟ يا أولادي يديكم، يا عايشكم، يا عايشكم، يا أولادي، راهو. لابد كنا انتم واحنا كقوات مسلحة لابد ان نكون ملازمين اليقظة والحذر. يا ولادي راعي ثورتنا، ثورتكم انتم، ثورة الشباب راهي مش تضيع، راهو باش يركبوا علينا اخرين، راهو باش يفرغ الفراغ. لا انا ما نوضحلكش حتى شيء، وضح حتى شيء. عايش كويس، عايش كويس. راهو فهمتوا لا فما قوى تدعو الى الوصول الى الفراغ، والفراغ يولد الرعب، والرعب يولد الدكتاتورية، الدكتاتور. عرفتوا؟ اوكي. تبع هكا هو. احترموا شوية. ننتقل الى ساحة الحكومة. ايوه، ساحة الحكومة فيها وزراء ووزراء ووزير اول، ولكن فيها موظفين، فيها سامين ساهرين على مصالح العباد، وعلى مصالح ومكاسب لبلادنا اللي تعبوا عليها اجيال واجيال. ما تمثلش كان في شخصيات او في وزراء، فما موظفين سمين يخدموا في المواطن، يسيروا ويخدموا في الوطن. نخليهم يخدموا عندنا في الحق. نعم، قالك شكون؟ نعم، قالك شكون؟ فما هياكل دولة تخدم متفاهمين، لكن ما باش تقديم المصداقية يا سيدي. المطالب ما نحبوش بالتجمع. مطالبكم مشروع. نعم، مطالبكم مشروع. وانا نحب وانا صادق. نحبك البطحه كي فارغة باش الحكومة تخدم، الحكومة هذه ولا غيرها تخدم على روحها. وزراء يا سيدي، وزراء السيادة من التجمع، هي مواصل النظام السابق. راهو التجمع مصداقيته، رانا ما نجموش الشعب تحبوا يروح لدياره، راهو ما دام التجمع شاد راهو الشعب مش يروح لدياره. رانا نقولها لك بكل صراحة، رانا نحن حاسين على بلادنا ونحبوها بلادنا، وتونس انا متاكد باش تولي سويسرا العرب. انا عارف سويسرا العرب. كما سيادته مش يتكلم ويخدم الدنيا هو وباش اما كان ولا ما بروح حد، ولا ما بروح حد. يا سيدي الشعب واعي، والشعب يحب مصلحة بلاده، بلادنا على راسنا. والله راسي يا سيدي. هذه كاروت يصير نهار في الموضوع هذا والشيء. ما يجيش على اكثر من اكثر الروبه اللي حطوها لنا يفصلوها لنا. يا سرجي، اذا كان احنا امنا بالعسكر هذا الدروار. خلي يكمل، بعد نخشوها. الناس الكل احنا يلزمنا ال militaire هو اللي يحكمنا. لا لا سيدي، حكومة مدنية. هذا ما يعرفش. ما تدخلوش. يعيشكم كل على النبي. مدنية يا ولدي، خليني نكمل بالله. خليني نتكلم، ما حقك تتكلم. خليني نتكلم حر، انا علاش سيبقى الجيش الوطني العين الساهرة اليقظة التي ستسهر على هذه الثورة المباركة، ثورة الشباب. يا ولادي استحضروا، يا ولادي عاونونا باش. تحب الاعتصام اعتصم. اذا تحبوا بلاد شنو هي ضمانات الشعب؟ الشعب يقول الساحة شنو هي ضمانات؟ يتكلم واحد بركة. احنا الشعب نحبوا حاجة. انا الديكتاتوريه عامل العدالة الاجتماعية. انا الضمان اما خلوني انا رايي ما تفتح حتى شيء. انا ما فتح شيء كشخص، انا شخص كفرد، انا اتكلم، انا حكم موقعي، حكم رتبتي، حكم الظروف اللي خلاتني باذن الله موجود اليوم. مش كلامه. الجيش الوطني حامي الثورة هذه، وكل ما اطلبه منكم خليه يحماه، خليه يحماه. عايش نعم، شكرا شكرا، خليه يحماه. ما حدش غنوش اللي يحكي. لا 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 يتكلم. كلموا بالواحد، كلموا بالواحد. هاي امورهم، هاي طلباتهم. انا بالاخر.